أمريكا كاب WHO كاب ناي عالم تعنا درجت ويودب تعنا عالم نبلو كابزيو مليء وصل له يلال تعنا ناي عالم نابي قصي يغبل متحققاز أب تعنا زوريا زنبرة متحققاز WHO ويودب تعنا عالم زحجزو زنبرة زقورة زنبرة حجز نابي قصي يغبل عبيت هاجرات اللواء قال أتون الرشا على تشاينا اللواء أمريكا جن وصل له وتعبي دونر ن WHO أمريكا أنيرا لذي وصل له وتبل الله كم هاجر كل جزء حدش نجر كركب كله علم نحنا كم تجارو كمين أخن قدّا تجراي كمي تتكلم كابزخون يكون حدش كستات كجاتم كله تجراي كمي تتكلم تجراي كمي تقدّا نقولنا عبد دبيت النقربه كله مستجراي تتحازي تقولينا نحنا سلزغنا تناي ميديا ربحها تزحلفون كومبنسيت كنقبرينا بلو الزلنا كم دبيت مالتي ካልኦት ሚዲያታት ከም ነናይ ባዕለና ካይዳ ደደቢት ግን እዚ ይዕላሙ ህዝቢ ትግራይ እውን ደደቢት ዘይሰምዕ ዘይውዕለሉ ኩሉ ግዜ ደደቢት ቴሌቪዥን ከፊቱ በብገዝኡ ትሪእዎ ከምዚ ስለ ዝኾና እዩ ካልእ ተኣምር የብሉ ስለዚ WHO እንድሕር ንኣሜሪካ ሲኢንዋ ወይ ኣሜሪካ ካብ WHO ሙሉእ ብሙሉእ ወፅየ ኣለኹ ትብል ስለ ዘላ እንደም ተዝበለቶ ክነቕምጦሞ ድሕሪቱ ጉድኣቱ እንታይ ይኸውን ን WHO نحنا خم تجارو دايركشن أنا بيهون علم أب نايت عنا زريات صار حزن ورت تجاوز نورت متحبر بتحز زغر اللي زلون تخيلو نحنا خم تجار انت انا خم قبر زل الناس بالمرأيو والسانس اللي زغوني أمريكا انت أتبزلا قدمي عمت ترامب إزغال أي ترمو أبز جمرلو زولونيرو ناي مجمريا سرحي كاب WHO خطوات مقباري بالنيرون أمريكا أو سوال حزي ملؤ بملؤ وصي الله طرحتي كونه كاب ناي أب سويسرلاند ركب ناي WHO وانا مسرابيت ناي 109 عن هجرات بانديرالو 109 عن هجرات أولاد كوينن زقاقم أوتكاليو WHO دكتور تيدروس أدحانم زمرحو مالتي لذي أبزيو نايميت نتسعان هجرات بانديرا نيرو ناي أمريكا بانديرا علاو بزغنا من قد دوري دم ولو وطينا لنا سلزبلت علاو بزغنا من قد بانديرا أوريد الله حزي تقليله وطيل له كلمة عمت إلنا يزنبرنا تكباراو غيرنا لنا بانديرا ون إيهو أوريدنا لنا يولمو دحر حزي مس WHO زهلونا ركب وسن كخونيو أب كيدي موصع أبناء موسى خيري كجبر زو خلو ركبات يوم تم ركباتنا خونو رغكب أمريكا زنبرة توص WHO زجور زنبرة كأمريكا ونكوص زياتهم رغكب مقبار أب كيد موسى زجبر رغكب انت زي كوينو خاوص أي كالي إندلني يبلو قطتا أب هاجرنا كن جور النخل ناي تعنا تكالات ممعبالن ناي تعنا منقصقاسات مقبارن أب هاجرنا قطاوي زخونة سراحة مسرح سلن نخيل WHO يدلينان WHO إنه جبر حاجة زون عاوزي تطوقنا بلي donation مالتيو تو بعمود زجور وزنور contribution زيون تطوقنا بلي ناي ولمو حدا العلوي بعل سلطان ناي أمريكا زولو عبال ناي مخان كونه بتعذب النتناي مستاف دليت يبلنان عب WHO عبال ناي مخان كونه دحر حزي يزبل دحر حزي عب WHO عبال ناي مخان كونه بتعذب النتناي مستاف دليت يبلنان يلوم عاص يوم مولو حزي توانا زينانا أمريكا تأكل هاجر تعباي كونتريبيوتر تبهال ن WHO وصل له كاب WHO خطبل كلا انتاي هو صح زغل ن WHO تحده financial constraint فاينانساوي صقم كغاط مخلي أمريكا تغبرز نوره تستواصو زاكل تدميرن ونه يغبرانين سلازني أمريكا غودلو خلو WHO عبي صعنته بصحيو ناب بزحات هاجر زبصح زنبره
ምናልባሽ ሕዚ ብተወሰነ መልክዑ ፀገማት ከጋጥምዎ ከም ዝኽእል ተን ሃገራት ተን ዓበይቲ ሃገራት ዝበሃላ ዝገብሮ ዝነበራ ዝተዋፅኦ እንተዘይወሲኸን ኣሜሪካ ክትወፅእ ከላ ብዙሕ ፀገም ከጋጥሞ እዩ ዝብል እምነት ኣለኒ ካልኣይ ኣሜሪካ ክትወፅእ ከላ ኣሜሪካ እውን ብወገና እዚ ሕዚ ፓራሌል ናይ ዩናይትድ ኔሽን ዝመስል ቦርድ ኦፍ ፒስ ኢሎም ዝመስርትዎ ዘለው ናይ ትራምፕ ፕሮፖዛል ቦርድ ኦፍ ፒስ ኢሉ ኣብ ሓንቲ ሰሙን ውሽጢ 60 ሃገራት ኣፈሪሙሎ 60 ሃገራት ቦርድ ኦፍ ፒስ ኢሉ ናይ ሰላም ቦርድ ኢሉ ማለት እዩ ሕዚ እዘን 60 ሃገራት ኣብ ሓደ ሰሙን ዝፈረማ እየን ገና ኣብ ከይዲ ዘለዎ ሃገራት እውን ኣለዋ ከም በዓል ኢትዮጵያ ዝበላ ካልኦት ኤርትራ ከምኡ ዝበላ እዚአን ንክሕወስኦ እንድሕር ተገይሩ ዩናይትድ ኔሽን 193 ሃገራት እየን ዘለዎ 193 ሃገራት ቦርድ ኦፍ ፒስ ዝበሃል ከዓ 60 ሃገራት ኣብ ሰሙን ሕዚ ከመይ ይኸዳ ከም ዘለዋ ርኣይውን ኣሜሪካ ዘላቶ 60 ሃገራት ዩናይትድ ኔሽን ዓብይ ሓይሊ ኣለዋ ዓብይ ሓይሊ ነይርዎ እዩ ግን ክጥቀሞ ይከኣለን ስለዚ ንዕኡ ጎና ጎኒ እናተደጋገፍና ክንከይድ ኢለ እየ ዘጣይሾ ዘለኹ ኢሉ ትራምፕ 60 ሃገር ኢንፍሉዌንስ ምግባር ምኽኣል ማለት እንታይ ማለት እዩ ክንደይ ናይ ዝኣክል ኣሜሪካ እንደገና ዓለም ዶሚኔት ንምግባር እቱ ናይ ፓራሌል ዝመስል ዝነበረ ካይዳ ሕዚ ናይ ቻይናን ናይ ራሽያን ቶሎ ናይ ምምፃእ ናፍቱ ውድድር ንዕኡ ንኸፍርሱ ዝኸድዎ ዘለው ምዃኑ የርኢ ሕዚ ፓራሌል ኮይነን ቦርድ ኦፍ ፒስን ዩናይትድ ኔሽንን ፓራሌል ማዕረ ፓወር ዘለዎም ገይሮም እንድሕር ሰሪሖሞም ኣሜሪካ ስለ ዝኾነት ንኩሉ ትገብሮ ዘላ ካብ WHO ወፅያ ኣላ ካብ ኔቶ እውን ክወፅየ ትብለሉ ኩነታት ተፈጢሩ ኣሎ ኔቶ ብናይ ግሪንላንድ ምክንያት እዩ ናብቲ ደረጃ ንሱ ትበፅሕ ዘላ ናይ ኔቶ ሃገር ናይ ኔቶ ኣባል ኣብ ልዕሊ ዝኾነት ዴንማርክ ዝተዓወጀ ጦርነት እዩ ግሪንላንድ ክወስድ እየ ማለት ኪ ኣሜሪካ ምባል በፂሐን ኣለዋ ሃገራት ዓለም ለኻዊ ዒዋላ ኢሎም ንትራምፕ እውን ዘስይሙሉ ግዜ ኢና ፅሕና ኒና ናይ ኢንግላንድ ፓርላማ ዝበሎ ናይ ካልኦት ናይ ኣውሮፓ ሕብረት ኣባል ሃገራት ፓርላማ ዝብልዎ ዘለው መራሕቲ ሃገራት ናይ ዝተፈላለየ ዓድታት ዝብልኦ ዘለዋ እዚ ኩሉ ምርኣይ ይከኣል እዩ ስለዚ ካብ WHO ወፅየ ክትብል ከላ ካብ WHO ጥራሕ ኣይኮነን ካብ ዩናይትድ ኔሽን ወፅየ ኣለኹ ክትብል እያ መዓዝ ናይቱ ቦርድ ኦፍ ፒስ ዝብልዎ ዘለው 60 ሃገራት ተጥሪ ዘሎ ፓራሌል ብዝኾነ መንገዲ ምስ ዩናይትድ ኔሽን ናይ ምኻድ ዓቕሚ ኣለና ብዝበለሉ ካብ ዩናይትድ ኔሽን ወፂና ኣለና ቦርድ ኦፍ ፒስ ዝበሃል ጣይሽና ኣለና ክብሉ እዮም ሳልሳይ ኩናት ዓለም እንተልዒሎም ምናልባሽ እውን ኣብ ዩናይትድ ኔሽን ዘለዋን ኣብቲ ቦርድ ኦፍ ፒስ ዝብለ ዘሎ ደድሕሪ ኣሜሪካ ዝኸዳ ዘለዋን እውን ክኾኑ ይኽእል እዩ ከምዚ ዓይነት ክያዶ እኒሄ ናይ ኔቶ እውን ከምቲ ዝበልክኹም ኣውሮፓ ሃገራትን ሓፈሻዊ ኣውሮፓ ሃገራት ኩለን ብማዕረ እየን ዘውፃእ ዘለዋ መግለፂ ናይ ራሽያን ናይ ቻይናን ሮል እንታይ ይኸውን ኣብ ግሪንላንድ ክንሪኦ ኢና ምክንያቱ ንዓተን ታርጌት ዝገበረ እዩ ናይ ራሽያን ናይ ቻይናን ሺፕስ ኣለዋ እየን ኣብ ግሪንላንድ ኢሉ እዩ ክሌም ዝገብር ዘሎ ትራምፕ ለዚ ኣውሮፓ ሃገራት ፀረ ኣሜሪካ እንድሕር ከይደን ኣሜሪካ ግሪንላንድ ንምሓዝ ምሙኳራ ስለ ዘይተረፈ ቀረባ እዚ ኣብዚ ኩናት እንተተላዒሉ ካብ ኔቶ ወፅየ ኣለኹ ክትብል እያ ካብ ኔቶ እንተወፅያ ካብ ዩናይትድ ኔሽን እንተወፅያ ኦልሬዲ ኣካል ዩናይትድ ኔሽን እውን ስለ ዝኾነ WHO ምውፃእ ጀሚራ ኣላ ክንብል ንኽእል ኢና ካብ WHO እንተወፅያ ስለዚ እንታይ እዩ ክፍጠር ዝኽእል ድሕሪኡ ብስሩ እውን ቱ ናይ ተፈላለየ ሃገራት ፓርላማ ዝብልኦ ዘለዋ እውን ብጣዕሚ መስጊ እዩ is acting like an international gangster. Threatening to trample over the sovereignty of an ally, threatening the end of NATO altogether, and now threatening to hit our country and 7 European allies with outrageous, damaging tariffs unless he gets his hands on Greenland. This is an incredibly grave moment for the United Kingdom, Europe and our world. Without provocation or justification, the President of the United States is attacking our economy, our livelihoods,
and our national security. حزي ناي United Kingdom Parliament يتسمعوا زلهم President Trump international gangster يبلو له ناي نيتو أبالات أبال هاجر كاب زخونت كاب دنمارك مريت نموساد جزءات نموساد national security طرحت يكون international security أون threatens جبر زلوا ز سجعات كوين وزلوا مخانو كأون حليفو ناي تعرف قداي أبز حلفه أون العلنا زنورنا زيون national economy ناي United Kingdom كونني أوروبا هاجرات سأجمع نخبص حو أو economyنا سأجمع نخبص حزغيد زلوا سب مخانو يويز بزلوا زي United Kingdom United Kingdomن United Statesن كميز ولا متأثر كم زنورن تفلتيو عالمنا بيتخد كم زلام رأي بتعمو الثاني نابي قصنا إنا يوخد نهنا دبلوماسي تاني إشتي من الواش ون دوت كوين أون كتر زي تخلو عالم أو زي حزقوان تحراي تاي نخون نا كايدانا بداي حزقن إذاني إشتي نهنا استواص أو عالم ببي قصا ياخد سلف زلو وازبل السلال فخان من مچشاو هاجرنتنا نمر قصون ببي قص زبل نمر أي والثانيو زي أمر أي حزي United Kingdom ببارلاما زأكل نناي United States President زوز أو مجلسي بتحزت رأي وزلهم gangster لهم أبارلاما زأكل قال سكعمت كام زوز حلو عبينا يتشاف بصيحهم زلهم ووطات رايون كاب ناي نيتو تمرتون نمفراس إذا غير زلهم لكم الله خمتاز ولكم نيتو ندحرف ريسوه ناي United Nation تمرتات لك عبت جميرون أكال United Nation ناي زخونا ناي WHO أبالنتنا وجدنا لنا وصينا لنا عند حريلهم كاب WHO توصيهم كاب United Nation توصيهم نتاعي يخون عالمنا ويجز أيات كد نايت عنا ون ناي وعلم كت شو خليهم WHO يزي غالي عند حرت عايشهم تبورد أوف بيس بعض النية بتاعنا بسكيورتي بكالي متأمرت فتيرو ناي نيتو ناي WHO ناي كالوت ناي United Nation عينتهم كفطرون دحركي لهم يبوزوا يمزلوا ناي أمريكا لعلنا بزرقا قسم القعو مخياتو United Nation challenge ناتا قور مسمصو أب United Nation وشتي أب نيتو وشتي challenge ناتا قورت بزمصت قطري لعلنا أصلا زي ترقاقز لعلنا أترقاقز قلو بعلا السرحاتو ودابه هلو تغدل لأمريكا لنا خنكد نخلينا تناي بورد اوفيس مالو نريكمي بوزي درجة ندحر كيدومو نابئي أتخذ زل العالم مو عبيل لنا نحنا هلونا ناس لزا قدسنا نحنا نهلونا إنا تيوم دومينيت المقباري دومينانس يوم زخرو سلاز بابي قصنا إنا خنكد زبل يري إنا يمالتي Trump has put British businesses and jobs on the front line in his unprovoked aggression. The only people cheering him on are Vladimir Putin and Xi Jinping. Only a few months ago, Trump hailed the special relationship at Windsor Castle. Now, thanks to his actions, it is nearly in tatters. So how do we stop Trump's damaging trade war? For a year now, Madam Deputy Speaker, the Prime Minister has tried a policy of appeasing Trump, flattering him, fawning over him, refusing to stand up to him, because, he argued, otherwise Trump would hit us with damaging tariffs. Well, the Prime Minister has tested his approach to destruction. It has failed. It is time for the government to change course. We have to finally be clear-eyed about the sort of man Trump is and treat him accordingly. He is a bully. He thinks he can grab whatever he wants using force if necessary. And he is corrupt. The most corrupt president the United States has ever seen. So there are only two ways of getting him to back down: bribing him with a new jet perhaps, or a few billion in his crypto account, or standing up to him like we would with any other bully, standing together with our European allies to make him back down. That's the choice. Which one, Foreign Secretary? Wow. Corrupt مخانو bully لهم خندو زعكل قالب بارلاما زعكل متقام تغيلهم
تموغوتات أبيناي درجة وصيحهم زليريو أبزي الله علم جن بتحرق كعنت أمزولو حزي تمالي أبزر عناكم ناو كندا ون إلي قصر كم زنبرة ريهم ويهم كندا because of the United States يتنبر زلايلوا عندهم بقول وقت كأخذ نبر زبلنا كندا برايم مينستر حدش برايم مينستر مستزاربه قالات كأرنب زعينته تمالي ترامب سحلفه ملقتنيو تخكليو عالم بقلص ما يتنبر زخون يكون هاجر زخون يكون حزبي بتكاوز وهابو هلونا يلنا بعالم نعنا اطرح غي مسلكم يناس يعبب زي قدس تنكيروس كعسترخبه قلصموس كعزترنع اطرح ايه بعالم زنبر تزي كوينو እንዳተረቆስ ከአኻ ትነብር ዓይኔ የብለይ ስኔ የብለይ እዩ አካይዳኔ ዓለም በሆሙ ደረጃ ዝመፀካ በሊሕ ኮንካ ዓቅም እንተሃሊኳውን ብዓቅምካ ደፊእኻ ዓቅም እንተዘይሃሊኳውን ብብልሒ በወይ ጌርካ ትሕልፎት ንፋስ በወይ ጌርካ ኢኻ ተኣቱ በወይ ጌርካ ኢኻ ህልውናኻ ተረጋግፅ ዝብል እዚ ጌርካ ዝተውዒልካ ምስ ተሓልፋ ዓለም ክትነብረላ ትኽእል ብቅልፅም እያ ዝበሃል ንሱ እዩ ሕልናዊ ቅልፅም ክኾን ይኽእል ኢኮኖሚያዊ ቅልፅም ክኾን ይኽእል ወታደራዊ ቅልፅም ክኾን ይኽእል ከምቱ he thinks to ዝደለዮ ነገር ክወስድ ከም ዝኽእል እዩ ዝሓስብ ኮራፕቲ እዩ ከዓ ኢሎም ዝዛረብዎ ዘለው ዓቕሚ ስለ ዘለዎ ይኹን ክገብር ክእል እየ ኢሉ እዩ ዝዛረብ ዘሎ እቲ ናይ ካናዳ ፕራይም ሚኒስተር ዝበላ እዚኣ እያ And this impulse is understandable. A country that can't feed itself, fuel itself, or defend itself has few options. When the rules no longer protect you, you must protect yourself. Yeah. እዚኣ ኢና ንሕና ተጋሩ ክነረጋግፅ ዘለና ድሓንቲ ናይ ዓለም ግደፍዎ ኣብ ናይ ዓለም መድረኽ ትግራይ በየናይ ሚዛን ትምዘን ዝብል ግደፍዎ ኣፍታ ከባቢና ህልውናና ንምርግጋፅ ንኣብነት መሬት ምዕራብ ትግራይ ንምምላስ ጸለምቲ ንምምላስ ደቡብ ትግራይ ንምምላስ ቅልፅም እያ ዓርሳት ትምግብ ሃገር ኢልኩም ዓርሳት ትምግብ ዓርሳ ዲፈንድ ትገብር ዓርሳት ትከላኸል ሃገር ሰየለዋ ብዓለም ብጣዕሚ ዝገርም ኣዘራርባ እዩ And this impulse is understandable. A country that can't feed itself, fuel itself, or defend itself has few options. When the rules no longer protect you, you must protect yourself. ስለዚ ሓንቲ ሃገር ዓርሳ ትምግብን ዓርሳ ዲፌንድ ትገብርን ዓርሳ ትከላኸልን እንተ ኮይና ጥራሕ እያ ትነብር when the rules are not in a position to defend you ማለት ትሕጊ ክከላኸለልካ ዘይኽእል እንድሕር ኮይኑ ዓርስኻ ክትከላኸል ዓርስኻ ክተድሕና ይግድን እዩ ዝብለኩም ዘሎ